رٹھوا ہریام برج نی بہت خوبصورت جی لک تکی رہے ہو۔ انٹری کھلنے تو بعد جناب اج تساں اس نا باہر نا ویو تکن لگے ہو، کتنا پیارا لگی رہیا ہے۔ رٹھوا ہریام برج نی جس لے وی کدرے گل ہونی سی نا، جس لے وی اساں اس پلا نا کدرے ذکر ہونا سی، تاں اساں اپنی انسلٹ فیل کرنے ساں، ہر کوئی اساں کی جناب اسنا سی تکو جی اک پل تاں تساں مکمل نہ کروائی سکے۔ اک پل جڑا نا او اجے تک اتنے سالاں تو ادھورا پیا ہوا ہے۔ اس کی کئیاں اک عجوبہ جڑا سی دنیا نا، او وی جناب اسی قرار دتا، لیکن بالآخر اج الحمدللہ اے برج مکمل ہوئی گیا ہے۔ ٹاپ آلی سائیڈ اپروں جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ اس لے بہت تیزی نال کم جڑا ہے او کنٹینیو ہے، جس طرح کہ تساں کی پتہ اوپر جڑے سامنے تساں کی سائیڈ وال نظر آئی رہی ہے، اس نا کم وی جناب کنٹینیو ہے۔ اس تو بعد جناب اس نے پر ایکسپینشن جوائنٹس لگی رہے نے، اس تو بعد جناب اس نے پر لیولنگ لیئر وی پئی رہی ہے، اس لائٹنگ نے پول وی لگی رہے نے، اور جناب پردی نا کم جڑا او وی کنٹینیو ہے، اور انشاءاللہ بہت جلد اس نے پر ہن اسفالٹ وی پئی جاسی انشاءاللہ۔ اے جڑا باکس بنتا نا، اے اس ڈیزائن نی ریکوائرمنٹ سی، اس حساب نال انہاں بنایا، اور اے ڈیزائن جڑا سی FWO نا اپنا تیار کیتا ڈیزائن ہے۔ اور تکو اک ادھورا پروجیکٹ سی اور اس کی انہاں مکمل کسا کیتا۔ لمبائی جڑی ہے مڈل وچوں، جڑی اس آخری پلر تو لے کے نا تے اس آخری پلر تک ہے، او 100، تساں پتہ اس نے اندر کیبلاں جڑیاں نے او کس لیول نیاں پئیاں، یعنی کہ اک اک سیگمنٹ بننا رہیا، اس نے اندروں کیبلاں پینیاں رہیاں۔ 10ویں سیگمنٹ تو اگے پھر انہاں باٹم نے اندروں وی جناب کیبلاں سٹارٹ کیتیاں۔ بیس آلی سائیڈ اپروں پانیاں واسطے اے تکن لگے ہو، پائپ وی آئی رہیا تھلے اور بجلی نی تار وی آئی رہی ہے۔ اتھوں موٹر وچ پائی ہوئی ہے اور اتھوں جڑا پانی نی اپر ٹاپ پر ضرورت ہونی ہے نا، جڑا استعمال کرنے ن ترائی شرائی واسطے، او اتھوں پانی سیدھا پائپ نال اپر لا جانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ڈیٹ ہے 20 اپریل 2026 اور دن ہے سوموار نا، اور اس لے موجود ہاں منگلا ڈیم نے اندر، اور بیک گراؤنڈ تساں تکن لگے ہو جناب اپنا پروجیکٹ وی، اور اج جناب تساں کی لے کے جائی رہیا واں بیس آلی سائیڈ پر، اور گینٹری کھلنے تو بعد جناب کیا جا ویو لگی رہیا ہے بیس آلی سائیڈ پروں، اے جناب تساں نال اج شیئر کرساں، کیونکہ بہت زیادہ فرمائش آئی رہی سی، اور دو دن جڑا نا مصروفیت سی ٹاپ آلی سائیڈ پر، اور اج جناب میں سپیشل تساں کی لے کے آیا واں بیس آلی سائیڈ پروں ویو کرانے واسطے۔ ادھروں بوٹا چ بیساں اور لے کے جاساں تساں کی اسلام گڑھ سائیڈ۔ اور باقی جناب کوشش ہوسی کہ تھوڑا جہا اس نی جڑی ہسٹری ہے نا، او وی تساں نال شیئر کیتی جائے۔ جڑے بندے نویں جڑے یوٹیوب چینل پر اچھنے نا، انہاں کی شاید اس نی ہسٹری نا نہ پتہ ہوئے، تے جناب تھوڑا جہا ڈیٹیل وچ وی جاساں اور کس طرح کم سٹارٹ ہویا سی، کیا صورتحال سی، اے سارا کچھ جناب تکنے سا لبسی تساں کی اج نے اس سپیشل ولاگ وچ۔ اور انشاءاللہ جڑا ماڑا نیکسٹ ولاگ ہوسی نا، اس نے تساں کی ٹاپ آلی سائیڈ اپروں ساری ایکٹیویٹی دساں کہ اج ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی تساں ویو تکن لگے ہو جناب رٹھوا ہریام برج نا بیس آلی سائیڈ اپروں۔ اور کل وی جڑا ہے او کافی مصروفیت رہی ہے۔ ویسے کل ہمارا پروگرام ہے سی اچھنے نا، پھر رات تو جناب کچھ میسج آئی رہے سن کہ اساں کی باہر آلی سائیڈ اپروں اس نا کمپلیٹ ویو دسو کہ جناب گینٹری لہنے تو بعد کیا جی لک بنتی ہے۔ تے جناب اے تکو۔ اس وقت تکن لگے ہو رٹھوا ہریام برج نا ویو، اور مڈل چوں تکو ہن گینٹری جڑا نا او بالکل ریموو ہوئی گئی ہے، اور تکو کیسی لک بنتی ہے جناب۔ پانی اپ ہوئی گیا وے، نہیں تے تساں کی اے جڑے لوہے نے پلر نظر اچھنے نا پے، اے وی کھولی چھوڑنے سن۔ بن جڑا وے اس کی تروڑیا سی اور اس نے چوں پانی کڈیا سی، لیکن اگین جڑا نا پانی جسا کہ تساں پتہ نا کہ پھر اپ ہوئی گیا۔ اس وجہ تو اجے اے پلر اور جڑی آخری پلر ہے نا، اس نے اوپر فولڈنگ جڑی ہے، او دوواں سائیڈاں پر لگی ہوئی ہے۔ جس ویلے ایلی فولڈنگ لہی جاسی نا، تے پھر تے جناب کیا کمال نا ویو اس نا بنسی۔ رٹھوعہ ہریام برج بالآخر مکمل ہوئی گیا۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ کافی بندے نے دلاں سوال سن کہ بغیر اتھوں پلر نہیں بننے لگا، ترے پلر مس سن، دو پلر مس سن، اے کس طرح بنسن؟ اور واقعی جناب یہ گل ہے، اس جگہ نے اندر کم تو کم ہی ترے پلر یا دو پلر تاں مست اتھا بننے سن، اور پھر جناب اس مکمل ہونا سی۔ لیکن جس طرح کہ تساں کی پتہ کہ اس جگہ ایشو سی، اور جس لے اس نے وزن پانے سن نا پلر بنائی کے آیا، تاں او جگہ بہی جانی سی۔ اس وجہ تو کمپنی جیڑی ہے او اس برج کی ادھورا چھوڑی کے چلی گئی۔ اور پھر کتنے سال اساں انتظار کیتا اس برج نے مکمل ہونے نا، اور ایک جسٹ جو ہے نا پکنک سپاٹ ہی بنی گیا سی اتھا، بس پھرنے ٹرنے سے بندے اچھنے سن۔ اگر جیڑا اس نا ایکچوئل جیڑا فائدہ سی نا، او بالکل نہیں سی حاصل ہوئی رہیا، لیکن بالآخر اساں جو ہے نا شکریہ ادا کرنے آں اس نے وچ جیڑے جیڑے بندیاں نی ایفرٹ ہے اور انہاں اس کی سیریس لیا۔ اور اوہے گل میں آخنا ہونا کہ اس نی جیڑی مین وجہ سی نا، جیڑا اے مکمل نہیں ہویا، او ایک عدم دلچسپی سی۔ جیڑا مین پوائنٹ ہے نا، او عدم دلچسپی سی، کیونکہ کتنیاں گورنمنٹ آئیاں اور کسے بھی اس نے پر جیڑا نا سیریس ایک انیشیٹو نہیں سی لیا۔ اور جس لے سیریس ہوئی گیا تکو انیشیٹو لیا تے تکو مکمل بھی ہوئی گیا۔ اور دوسری چیز یہ ہے کہ کنکریٹ نا مکمل ہویا ہوا ہے۔ سب تو بڑی خوشی نی گل یہ ہے کہ کنکریٹ نا برج بنتا ہوا ہے، جس طرح کہ اگر خدا نخواستہ اتھا وچ لوہے نا بننا، اس نے بھی بڑے پرابلم سن، یا کہیں آنے سن رسیاں نا بنسی، کیا بنسی جناب، لیکن تکو الحمدللہ کنکریٹ نا برج جناب مکمل ہویا ہوا ہے۔ اور کتنا لانگ اس نا جیڑا نا ڈسٹینس سی، تقریباً 3 کلومیٹر جناب، اے بڑا پل ہے۔ اور ٹوٹل اگر اس نی جیڑی لمبائی ہے نا، او 7 کلومیٹر ہے۔ میرپور تو لے کے ڈائریکٹ اسلام گڑھ پلائی موڑ تک 7 کلومیٹر۔ اور یہ بڑا خوبصورت جا ویو تکی رہے ہو تساں جناب بیس والی سائیڈ اپروں۔ اور اچھا ہاں، کیا خیال ہے ویسے، چلنے ہاں اسلام گڑھ سائیڈ اپر اور تساں کی جناب اتھوں مچھ وچ بہی کے نا تساں کی پورا اس نا ویو تکانے ہاں۔ تے پھر مڑی کے ادھروں واپس اچھنے آں۔ تے پھر اس نی جیڑی مزید، جس طرح اس نے اپر کم ہویا نا، اس نے اپر بھی تھوڑی جی ڈسکس کرساں اگے جلی کے۔ تے اچھا ہن جلنے آں تے بہنے آں اتھوں مچھوے چ۔ تے تساں کی مچھوے نی سیر کرانے آں۔ تے آپوں جناب جلنے آں اسلام گڑھ سائیڈ، اور رستے چ جناب تساں کی اس نا بہترین جا جیڑا نا ویو او بھی تکانے آں۔ آئی گئے جناب مچھوے چ، اور سپیشل مچھوا جائی رہیا جناب بنا بائیک تو اج۔ اوئے، او اس نے وچ بھی ڈیم بنائے یرا۔ ہیں؟ ٹائم نہیں لگنا پیا۔ اوئے۔ اس نے وچ مچھیاں سٹی چھوڑ تھوڑیاں۔ اسلام گڑھ سائیڈ پر پہنچی آئے آں اور ادھروں ہن اساں تکن لگے ویو۔ باقی بوٹا چ بہی کے تساں کی سارا ویو تکایا ہویا، تکو ہاں جناب، کتنی پیاری لک بنی گئی ہے مڈل چوں۔ گینٹری ریموو ہونے تو بعد اج میں فرسٹ ٹائم آیا واں، کیونکہ گینٹری جدوں نی ریموو ہوئی سی نا، بیسلی سائیڈ پر نہ آئی سکیا۔ اور جس طرح تساں کی پتہ کہ انشاءاللہ اے جیہڑے تساں کی پہلے دسیا نا کہ اے آلے پلر وی لہی جاسن نا، تاں فیر اس نی ایکچوئل لک جیہڑی ہے او فیر بنسی۔ لیکن فی الحال پانیاں نی وجہ تو جیہڑا نا او نظام تھوڑا ڈسٹرب ہوئی گیا، کیونکہ بارشاں نی وجہ تو پانی جیہڑا اک دم فیر اپ ہوئی گیا۔ اور فی الحال پانی جیہڑا نا او ایگزٹ وی نہیں کری رہیا گیا پاکستان وچ۔ ٹاپ اپروں تساں دسیا سی کنٹینر جیہڑے نے ہن جس جگہ پر آئے نے، تکن لگے او اسلام گڑھ سائیڈ اپر جناب کنٹینر ہن، اور جتھا 40 میٹر نا بیم جتھا ختم ہونا نا، اس نے نالوں ہی جیہڑا سٹارٹ ہوئی رہے نے۔ اور دو جیہڑے نے او سٹور روم ہن اور اک جیہڑا او آفس ہے۔ 15 مئی تک انہاں نی کوشش ہے کہ جیہڑا اس نا ٹاپ نا کم ہے نا، اس کی فائنل کری چھوڑن۔ باقی اگر اس سائیڈ پر تساں کی سائیڈ وال نا دساں نا، لاسٹ ٹائم میں آیا سا اس لے اتھے اس سارے ایریا چ سائیڈ وال کونی سی۔ اے جیہڑے دو بیمز ہن نا، انہاں نی سائیڈاں پر بالکل جیہڑا نا سائیڈ وال کونی سی، او تکو اے وی جناب مکمل ہوئی گئے۔ اور جیہڑا 40 میٹر نا بیم بنتے ہیں نا، اس نے تو وی اگے چلی گئے جناب۔ تکو اس ویلے ٹاپ والی سائیڈ پر تساں کی میں ویو دسنا ہونا، لیکن اج بیس والی سائیڈ پر تساں تکن لگے ہو جناب کہ اے پورا ایریا جیہڑا نا ادھروں سائیڈ وال جیہڑی ہے او فائنل کری چھوڑی ہے نے۔ یہ سیم صورتحال ہے، اس نے دوسری سائیڈ اپروں وی آیا ہوا ہے، اور اس ویلے وی جیہڑا کالماں نا کم ہے نا، او جناب کنٹینیو ہے۔ اے تکو۔ لاسٹ ولاگ اچ دسیا سی نا کہ اس جگہ اپروں جیہڑا نا بڑیاں جیہڑیاں شٹرنگ پلیٹاں پئیاں سن، او باہر کڈن لگے سن، اوہے جگہ ہے۔ اور اس جگہ اپروں جناب بڑی تیزی نال کم جیہڑا جاری ہے، اور صرف جسٹ ہن 160 میٹر نا جیہڑا ایریا نا، اس نے وچ صرف سائیڈ وال رہی گئے، باقی میرپور سائیڈ اپر تکن لگے، ادھروں جیہڑا سائیڈ وال جیہڑی ہے نا، او 40 میٹر تک مکمل ہے۔ اور صرف جیہڑا 160 میٹر نا وایا ہوا ہے، اس نے وچ رہی گیا ہوا ہے، اور اے وی انشاءاللہ ودان 2 ڈیز، 3 ڈیز جیہڑا انشاءاللہ اے وی مکمل ہوئی جاسن۔ اور بالکل جناب اس نی جیہڑی پراپر لک ہے نا باہر والی سائیڈ اپروں، او اساں کی نظر ایسی انشاءاللہ۔ فیر اس تو بعد اس نے اندر فٹ پاتھ سلیباں جیہڑیاں نے، کل جس لے میں اسلام گڑھ سائیڈ آیا ساں، تساں دسیا نا، اس نے اندر باہر ہی رکھیاں نے۔ اے پوری لائن ہے نا، اس نے اندر جیہڑا نا فٹ پاتھ سلیباں وی رکھیاں نے، کیونکہ اے ساری سائیڈ جیہڑی ہے نا پکی جاسی نا جس لے، فیر اس نے اندر جیہڑیاں فٹ پاتھ سلیباں نا، انہاں کی سدھیاں کری کے رکھسن۔ اس وقت تکن لگے ہو جناب رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ اور گینٹری ریموو ہونے تو بعد جناب تساں کی میں ویو تکائی رہیا۔ لاسٹ ویو تکیا سی اس لے باٹم جیہڑا نا اس نا جے لگے سی اور باٹم نا فریم سی جسٹ اس نی بیس والی سائیڈ پر، لیکن اس ویلے اساں تکن لگے جناب کہ بالکل اس نا جیہڑا باٹم ہے او بالکل صاف ہوئی گیا ہوا ہے اور ہر چیز جیہڑی ہے نا اتھوں او لہی گئی ہے اور کتنی پیاری لک بنی رہی ہے۔ جس لے اس نے اوپر سائیڈ وال بنسی نا، جس لے فیر جناب اس جگہ نی مزید جیہڑی ہے نا اتھوں ویو نی اور مزید بہتر۔ جیہڑے بڑے ریگولر ویورز ہیں انہاں کی تاں پتہ ہے، جیہڑے ڈے 1 تو تکن لگے ہیں کہ کس طرح جناب اس نا کم ہویا سی، اور جیہڑے بندے نویں تکن لینے لینا انہاں کی میں دسنا جلاں کہ جیہڑا آخری پلر ہے نا، اے جیہڑا تساں کی ادھر نظر آئی رہیا ہے، اس نے تو لئی کے اتھے تک اے جیہڑا 40 میٹر سی نا، اس نے اوپر وی اے باکس نہیں سی بنتے۔ اے جیہڑا باکس بنتا نا، اے اس ڈیزائن نی ریکوائرمنٹ سی، اس حساب نال انہاں بنایا، اور اے ڈیزائن جیہڑا سی FWO نا اپنا تیار کیتا ڈیزائن ہے۔ اور تکو اک ادھورا پروجیکٹ سی اور اس کی انہاں مکمل کسا کیتا، اس نا ڈیزائن جیہڑا سی اس نے پر ورک کیتا نے، اور اے باکس ٹائپ جیہڑا بنتا، ٹھیک ہے، کینٹیلیور باکس ٹائپ بنتا ہوا برج، اور اس نی تساں تکی سکنے ہو، اس نی لمبائی جیہڑی ہے مڈل وچوں، جیہڑی اس آخری پلر تو لے کے نا تے اس آخری پلر تک ہے، او 160 میٹر ہے۔ باقی اس سائیڈ اپر وی 40 میٹر نا اک باکس بنایا سی، اور مڑی کا جناب اس سائیڈ اپر وی 40 میٹر نا باکس بنایا سی۔ اور اس نا مقصد کیا سی کہ اس نے اندر جیہڑا ہاف ہے نا، جیہڑا اس نا 20 میٹر ہے، اس نے اندر وزن پایا، کیونکہ جس لے اے اگلا حصہ جیہڑا نا، اے ہوا نے اندر بننا شروع ہویا نا، تو اس نا بیلنس برقرار برقرار رکھنے واسطے اس نے اندر وزن پانا ضروری سی۔ اور جس طرح جس طرح اس نا اے اگلا بایا ودھنا جانا سی نا، اتنا اتنا وزن اس نے اندر پینا جانا سی۔ اور پھر بالآخر جس لے اے مکمل ہوئی گیا، آپس وچ جڑی گیا، اس تو بعد جناب اس کی بالکل اپروں ٹاپ کنکریٹ کری گیا، اس نے اندر کنکریٹ بھی پینی رہی ہے، پھر پتھر پانے رہن، کیونکہ وزن جیڑا نا، او پتھر نا ہونا وے یا لوہے نا ہونا، اور لوہا تے اتھے اس نے اندر پائی نہیں سن سکنے، کیونکہ لوہا یا اس کی بھی زنگ لگی جانا، او بھی گلی سکنا، لیکن پتھر جیڑے نا اس نے اندر پائی کے، اس نے اندر کنکریٹ پائی کے، تے اس نا وزن جیڑا نا برابر کیتا سی، اور اس ڈیزائن نی ریکوائرمنٹ سی، اور ہر چیز ایک پراپر طریقے نال بنتی سی۔ پھر اس تو بعد جس طرح کہ تساں پتہ اس نے اندر کیبلاں جیڑیاں نا او کس لیول نیاں پیاں، یعنی کہ ایک ایک سیگمنٹ بننا رہیا، اس نے اندروں کیبلاں پینیاں رہیاں، پھر ایک سیگمنٹ بننا رہیا، پھر اس نے اندروں کیبلاں پینیاں رہیاں۔ ہر ایک ایک سیگمنٹ چ چار کیبلاں جیڑیاں نا او اس باکس نے اندر اچھنیاں ہونیاں سن۔ اور سامنے تساں کی ڈاٹ نظر آئی رہے نا، اس نے اندر آلی سائیڈ بھی، باہر آلی سائیڈ بھی، اور دوواں سائیڈاں پر جناب اس نے اندر ٹرمپٹ پلیٹاں لگیاں نے، اس نے اندر کیبلاں لگیاں نے، اور ایک پائپ ہے نا جیڑا اس نے اندر 15 کیبلاں اس نے اندر جانیاں سن۔ اور پھر اس تو بعد اس نی سٹریسنگ ہونی سی، پھر اس تو بعد اس نی گراؤٹنگ ہونی سی، اور پھر جسلے کنکریٹ نا رزلٹ آئی جانا سی، اس تو بعد یہ سارا پروسیس کری کے پھر گینٹری جیڑی ہے نا او نیکسٹ سیگمنٹ موو ہونی سی۔ اور اس طرح کرنے کرنے جناب، اور پھر جسلے 10واں سیگمنٹ اتھا جناب بنتا نا، 10ویں سیگمنٹ تو اگے پھر انہاں باٹم نے اندروں بھی جناب کیبلاں سٹارٹ کیتیاں۔ جس طرح کہ تساں کی پتہ نا، اندر نا سارا ویو تساں تکیا ہوا ہے، اور میں تساں کی ایک ایک چیز جیڑی ہے اس نی مینشن بھی کیتی ہے کہ 10ویں سیگمنٹ تو اندر جیڑا نا پھر کیبلاں سٹارٹ ہوئیاں سن، اور باٹم وچوں بھی جناب چار چار کیبلاں ہر سیگمنٹ وچوں بننیاں رہیاں۔ یعنی کہ اس سائیڈ اپروں جیڑا 10واں سیگمنٹ سی نا، اس اور میرپور سائیڈ نا 10واں سیگمنٹ، اتوں کیبلاں پئیاں، ادھروں 10ویں چوں باہر آئیاں، پھر 11ویں نیاں، 11ویں چ 12ویں نیاں، 12ویں چ 13ویں نیاں، پھر اس طرح آخری سیگمنٹ تک جناب اس نے اندر کیبلاں باٹم وچوں وی چلیاں اور ٹاپ وچوں وی چلیاں۔ اور پھر جس لے اے جیڑا 40 میٹر نا بنتا ہوا، اس نیاں جیڑیاں سائیڈاں بنتیاں، اس نے وچوں وی کیبلاں گئیاں، اس نے ٹاپ اپروں وی کیبلاں گئیاں۔ اور تساں کی پتہ کہ کتنی ہیوی کیبل اس نے اندر جانی ہے، پھر انہاں کیبلاں نی جیڑی گراؤٹنگ وی کرنے تاکہ او کیبل جیڑی اپنی جگہ پر جام ہوئی جاوے۔ اے سارا تھوڑا جا اس نا میں بیک گراؤنڈ دسیا ہوا ہے، کیونکہ کافی بندے ہونے جیڑے فرسٹ ٹائم ولاگ تکی رہے ہونے اور انہاں نے مائنڈ وچ سوال اچھنے، تے اس وجہ تو میں کوشش کیتی ہے کہ تھوڑا جناب تساں کی اس نی جیڑی ہسٹری ہے نا، او وی تساں کی بائی چھوڑاں کہ کس طرح جناب اس نا کم سٹارٹ ہویا سی اور کس طرح جناب اتھا تکر پہنچیا سی۔ اے ساری میں ہسٹری دسی ہے تساں کی ٹاپ نی اور اس ڈیزائن نی۔ اگر اس نے تو ہی تھوڑا جا اساں مزید ماضی چ جانا، تاں پھر جناب جیڑا سب تو پہلے کم سٹارٹ ہویا سی نا، او اس آخری پلر نے اوپر ہویا سی۔ اے جیڑا تساں کی پلر نظر آئی رہیا نا، اس پلر نی جیڑی بیس سی نا، اس بیس کی سب تو پہلے جیڑا نا اس کی بڑا کیتا، اس نی سائیڈاں پر جیڑیاں پائل کیپاں بنائیاں، اس نی ڈرلنگ ہوئی سی، پائل کیپاں بنائی کے مڑی کے جناب اس نے اندر سریا پایا، پھر اس نے اندر کنکریٹ ہوئی، پھر او جتنا پورا اس نا جیڑا سی نا سٹرکچر، جیڑی اس نی بیس سی، اس بیس کی انہاں بڑا کیتا، بڑا کری کے پھر مڑی کے جناب اس نی جیڑی بیس سی نا، اس نی ہائٹ کیتی نے، اس کی ہور اونچا کیتا نے۔ اور پھر اس تو بعد جیڑا اے آخری پلر تساں کی اے آلا نظر آئی رہیا نا، اس نیاں سائیڈاں پر وی تساں کی پتہ کہ سریا لگا تھلیوں لئی کے نا اوپر تک، اور اس نی شٹرنگ ہونی رہی ہے، اور اس نی جیڑی موٹائی ہے نا، تساں اتھوں اندازہ لائی سکنے ہو۔ اے اس پلر نی موٹائی تکو اور اس پلر نی موٹائی تکو، تساں کی سامنے بالکل واضح فرق نظر اچھنا ہوسی کہ آخری پلر جیڑا نا، اس نی موٹائی جیڑی ہے کتنی زیادہ ہے، ودھی ہے۔ اور اس نی جیڑی اے شیپ بنائی ہے نے نا، اس شیپ نا وی مین مقصد ایہہ سی کہ اس نے اپر جیڑا وزن ہے نا، او سارا ادھروں جیڑا اس نے اپر اور ادھروں جیڑا ہے اس آخری پلر اپر۔ اور جیڑی ورکنگ جیڑی میں تساں کی اس نی دسن لگیا نا، اس نی بیس نی جیڑی ہے او چوڑائی نی، اور اس نی بیس نی ہائٹ نی، اور اس نی جیڑی پلر نی موٹائی نی، سیم ورکنگ جیڑی ہے او میرپور سائیڈ اپر وی اسے طرح ہوئی ہے۔ دوواں پاسا سیم ورک ہونا رہیا ہے۔ اس سائیڈ اپر وی آخری پلر ہے جیڑا، اس کی سیم ہوئی ہے ورکنگ کیتی سی۔ اس تو بعد پھر جناب جیڑا اے چھت ہے جیڑا، اس نے اپر اے لائیاں سن، سپورٹاں لائی کے اس نی شٹرنگ نے طور پر اے جیڑا نا اتھوں اے گاڈر پائے سن، اے اس نے اپر چھت پائی کے مڑی کے جناب اتھوں اے سٹارٹ کیتا۔ اس نی پہلے بیس بنتی، پھر اس نیاں سائیڈاں بنتیاں، پھر اس نا ٹاپ بنتا، اور پھر اتھوں ایک مائنر جا سیگمنٹ سی اس جگہ پر 3 میٹر نا، او بنایا نے پہلے، اور اس نے اپر گینٹری جیڑی ہے فکس کیتی، اور 3 میٹر نے سیگمنٹ تو بعد پھر اگے 4 میٹر نے سیگمنٹ بنتے ہیں، پھر 4.5 میٹر نے ترے سیگمنٹ بنتے ہیں، اس تو اگے پھر 5، 5 میٹر نے کنٹینیو چلے جناب 16ویں سیگمنٹ تک۔ اور اسلام گڑھ سائیڈ جدھر میں کھلتے ہیں نا اس لے، اس سائیڈ اپر 16 سیگمنٹ ہوئے اور میرپور سائیڈ اپروں جناب آخری ایک 3 میٹر نا سیگمنٹ ہویا، اور پھر اے پل الحمدللہ مکمل ہوئی گیا۔ کیسی لگی تساں کی اے ساری ڈیٹیل؟ میں کوشش کیتی ہے کہ تساں کی تھوڑا جا ماضی چ لے کے جاں اور اس نی جتنی بھی ہسٹری سی نا، او ساری تساں نال شیئر کیتی ہے، کیونکہ اج بیس آلی سائیڈ اپروں تکن لگے ہو، کتنا پیارا ویو لگی رہیا ہے۔ اور بالآخر جناب رٹھوا ہریام برج مکمل ہوئی گیا ہے اور ٹاپ نا کم جڑا نا، او بھی بہت تیزی نال ہون لگیا۔ جس طرح کہ تساں ڈیلی اپڈیٹ تکنے ہو ماڑی ٹاپ اپروں، مارننگ نی وی اور ایوننگ نی وی اور نائٹ ولاگ جڑا، او بھی اکثر میں تساں کی دسنا ہونا وا کہ کس طرح تیزی نال کم ہوئی رہیا وا، اس نیاں سائیڈ والاں نا، اس نی جناب پردی نا، اس تو بعد جناب اس نے اپر لیولنگ لیئر پئی رہی ہے، ایکسپینشن جوائنٹس لگی رہے نے۔ اے سارا کم جناب ٹاپ آلی سائیڈ پر کنٹینیو ہے اور انشاءاللہ بہت جلد، اس منتھ نے اینڈ تک اے سارا کم مکمل ہوئی جاسی۔ اس تو بعد پھر اس نے اپر اسفالٹ نا کم جڑا نا او شروع ہوسی اور پورا جڑا پل ہے نا، اس نے اپر جناب لک نی روڈ بنی جاسی۔ اس تو بعد جناب اس نے اپر جڑیاں لائٹاں نا او وی لگی جاسن، انہاں نیاں بیساں جڑیاں نے او تیار ہوئی رہیاں نے۔ اے ساری ڈیٹیل ہے جناب رٹھوا ہریام برج نی۔ اور میں کوشش کیتی ہے کہ تساں کی جتنی بھی اس نی انفارمیشن ہے نا، او ساری اس ولاگ کی دئی ہے کہ کتھوں کم سٹارٹ ہویا سی اور مزید اگے کیا کم ہوئی رہیا ہے اور اس ویلے جناب ٹاپ اپر کیا کم ہے۔ اے تساں ویو تکی رہے ہو جناب اسلام گڑھ سائیڈ اپروں، اور ساری ڈیٹیل جڑی ہے نا، تساں نال میں اتھوں شیئر کیتی ہے۔ اور ہن واپس جلنے آں، بہنے آں بوٹے چ تے میرپور سائیڈ اپر، اور ادھر جلی کے نا پھر ولاگ کی اینڈ کرنے آں۔ بیس آلی سائیڈ اپروں پانیاں واسطے اے تک لگے، پائپ وی آئی رہیا تھلے اور بجلی نی تار وی آئی رہی ہے۔ اتھوں موٹر وچ پائی ہوئی ہے اور اتھوں جیلے پانی نی اپر ٹاپ پر ضرورت ہونی ہے نا، جیڑا استعمال کرنے ن ترائی شرائی واسطے، او اتھوں پانی سیدھا پائپ نال اپر لا جانا۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں لازمی کر سکنے ہو۔ تے ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوسی اس نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔